السلام علیکم، میں ضامن عباس۔ تساں ݙیہدے پئے وے تہاݙا اپݨا یوٹیوب چینل اردو سرائیکی بولی۔ امید ہے کہ تساں ٹھیک ہوسو۔ میݙی اے دعا ہے کہ تساں ہمیشہ خوش رہو، سلامت رہو، پیار، محبت تے اتحاد دے وچ رہو۔ سیفل صاحب دی اڄ سرائیکی نظم دی کجھ قطعے۔ توجہ فرمیسو۔ اڄ تے جذبات تیݙے جھلیندے نہیں، سوچ کل کوں متاں توں نبھا نہ سڳیں۔ اڄ تے جذبات تیݙے جھلیندے نہیں، سوچ کل کوں متاں توں نبھا نہ سڳیں۔ تیں تے پہرا ہووے گردش افلاک دا، دل تاں آکھیں مگر میݙو آ نہ سڳیں۔ روݨ اکھیاں کوں لڳدا ہے ہنجواں دے توں، متاں صدمہ ہنجوں دا پچا نہ سڳیں۔ پہلے ونڄ کہیں کنوں پیار دے پندھ پچھ، بھار بھاری ہوندن متاں چا نہ سڳیں۔ ونڄ ولا سوچ ݙے، ونڄ ولا سوچ ݙے۔ چٹے کپڑے متاں ݙیکھ کے جانیا دھوکا کھاویں پیا میں تاں مزدور۔ اے ٻاہروں دی ڈیکوریشن ہے دشمن دے لیوں، جے اندر پھلوریں تاں رنجور۔ اے توں ہݨ سوچ گھن، میں جیڑھا کجھ وی ہاں تیکوں منظور ہاں۔ میں تیݙی تر تے ٻٹ مار ٻاہواں کتھائیں، میکوں موقع تے آکھیوں میں مجبور ہاں۔ ونڄ ولا سوچ ݙے، ونڄ ولا سوچ ݙے۔ اے ہاکی، کرکٹ، سنوکر تاں نئیں، ایکوں عشق آکھدن۔ اے ہاکی یا کرکٹ، سنوکر تاں نئیں، ایکوں عشق آکھدن۔ چوٹ تے چوٹ۔ او عاشق الیکشن تے جت ویندا ہے، جیندے واروں سئیں محبوب دا ووٹ۔ ایں سانگوں تیکوں میں آہدا ٻیٹھاں، تیکوں کل پرسوں توݨیں ٻئی چھوٹ ہے۔ ونڄ ولا سوچ ݙے، ونڄ ولا سوچ۔ والسلام، ضامن۔